لیکن بھرا، توں اوکوں پچھݨیسیں کیویں؟ توں تاں اوکوں ݙٹھا ہی کائنا ہئی۔ کوئی نہ، میکوں پورا ایڈریس ݙتے پادری نے ثمینہ بی بی the. بس اللہ کرے مل ونڄے۔ ثمینہ۔ اے گھنو تہاݙی ٻچی۔ میکوں معاف کر ݙے یار۔ معاف تاں میں تیکوں کر ݙیساں، پر خدا دے واسطے کݙاہیں وی پیسے دی خاطر انسان کوں اے نہیں کرݨا چاہیدا۔ کہیں دی اولاد۔ میݙی بیٹی، میݙی بیٹی، کیا تھی ڳئے؟ تہاݙا شکریہ ٻہوں۔ اللہ خوش رکھے تہاکوں۔ بس، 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 بس۔ بس، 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 بس۔ کیا ہے؟ میں تیکوں ایں وجہ نال آفس وچ رکھا ہے۔ اے ڈیل ساکوں کیوں نہیں مل سکی؟ اگر راہم آفس وچ نہ ہووے تے ایویں تماشا لڳا رہسی۔ ٻولو۔ سر، راہم نے کجھ چیزاں ٹائم تے نہ بھیجیاں۔ تیݙے آکھݨ دا مطلب اے ہے کہ اے سب راہم دی وجہ نال تھیے؟ سر، میں صحیح آہدا پیاں، راہم نے چیزاں ٹائم نال نہ بھیجیاں۔ اوکے۔ ہیلو، ہاں راہم۔ عالیہ، اللہ دا کیویں شکر ادا کراں؟ میݙی دھی ٹھیک تھی ڳئی ہے۔ ڈاکٹرز نے وی ایہو آکھے کہ اے معجزہ تھئے۔ بے شک میرا اللہ ہی معجزے کریندے۔ او رحیم و رحمان ہے۔ کن آہدے سب کجھ تھی ویندے۔ میݙی ماہنور مل ڳئی۔ ایمان ٹھیک تھی ڳئی۔ میں مٹھائی ونڈیساں۔ میں وی ونڈیساں ساریاں کوں مٹھائی، بلکہ غریب اچ کھاݨا وی تقسیم کریساں۔ پاپا، ماہنور مل ڳئی ہے؟ ہاں میݙی جان، ساݙی پری مل ڳئی ہے۔ او کتھاں ہے؟ اپݨے پاپا کول۔ اپݨے پاپا کنے کیوں ہے؟ اپݨی مما کنے کیوں کینی؟ تیݙی سمجھ اچ اے ڳالھیں نہ آسن اڄݨ۔ بس توں کھا پی خوش رہ، باقی سب ٹھیک تھی ویسی۔ تساں کتھاں ویندے پئے وے؟ میں اپݨی گڑیا واسطے ٻہوں ساریاں گڈیاں گھن کے آندا پیاں۔ ٹھیک ہے میݙی جان؟ آہستہ کھاؤ، اتنی جلدی کیا ہے؟ راہم دے گھر ونڄݨے۔ میں نہیں چاہندا راہم ماہنور کوں شاریز دے گھر گھن ونڄے تے اتھاں کوئی ڈرامہ تھی ونڄے۔ ٻہوں کمینہ ہے۔ میں وی ایہو سوچیندی پئی آں۔ اڳوں کیا کرݨے؟ اڳوں کیا کرݨے؟ جیں طرح ماہنور کوں گھن کے آئے، اپݨی پھلاں جئی بھیݨ کوں وی گھن آساں۔ تساں بسمہ کوں کیویں گھن آسو؟ جیویں چھوڑ کے آیم، اونویں گھن آساں۔ بھاویں میݙی جان وی چلی ونڄے۔ عالیہ، بسمہ ٻہوں تکلیف اچ ہے اتھاں۔ اوندا حق ہے او طلاق گھنے۔ ݙیکھساں شاریز کیا کریندے۔ منصور، کجھ وی کرو مگر ٹھڈے دماغ نال کرائے۔ دل تاں اونویں پتھر دا تھی ڳئے۔ جو کرݨے جلدی کرݨے۔ توں فکر نہ کر۔ بس توں اپݨا خیال کر تے ایمان دا، باقی سب میں سنبھال گھنساں۔ اللہ دی امان اچ۔